اے جناب دکان چوہدری فیصل صاحب نی، چھترو بازار اچ۔ نیمبو ہے، تکو کتنا بہترین نیمبو ہے۔ ٹھیک، نیمبو۔ ٹھیک ہے۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ بالکل جناب شام نا ٹائم ہے، عصر نا ٹائم ہونا پیا، اور اج نے دن نے روٹین نے حوالے نال تساں دساں کہ اساں گئے ساں جناب اج ساڑے چھترو نا جڑا محکمہ زراعت نا دفتر ہے، اتھے کوئی بوٹے آئے، اس نے حوالے نال تھوڑا اس ویڈیو چ انفارمیشن ملسی۔ اور اس تو بعد جناب اساں چوہدری فیصل صاحب نی دکان، اس نے پر گئے ساں، کوئی موٹر سائیکلاں نی دکان رکھی نے، اس نے حوالے نال اساں پہلے تساں کی کوئی ویڈیو بنائی تے نہیں سی دسی، تھوڑا جہا او وی ویو تساں کی اسے ویڈیو چ ملسی۔ تے امید کرساں انشاءاللہ تساں کی یہ ویڈیو پسند ایسی۔ اس ٹائم اساں موجود ہاں محکمہ زراعت نا دفتر جا چھترو ہے اتھے، اور ساڑے کول بڑی پیاری شخصیت جناب محمد اسحاق صاحب، فیلڈ اسسٹنٹ محکمہ زراعت چھترو، تے انہاں کول موجود ہاں۔ تے سب تو پہلے تے انہاں کول معذرت کرساں کہ انہاں اساں کی کل پرسوں نا آخیا وا، تے کافی زیادہ مصروفیت سی جس نی وجہ تو نہ آئی سکے۔ سب تو پہلے جناب تساں کول معذرت۔ تے اس تو بعد جناب انہاں نال کچھ چند گلاں کرساں، کیڑے حوالے نال آئے ہاں، اے بخوبی تساں کی آپو دسن کہ اج نی ویڈیو نا ساڑا اتھے اچھنے نا کیا مقصد سی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب نعمان شوکت صاحب، بہت شکریہ تساں نا۔ جی جی، ویلکم۔ کہ تساں اساں کول حاضری دتی ہے۔ جی۔ ویلکم۔ ویلکم۔ اصل تھوڑا جہا مصروف ساں میں، تساں کول کل نہ آئی سکیا۔ جی۔ جی، تے باقی اور دسو نا کہ کتنے اک پودے اور تساں کول آئے؟ باقی سر، اساں کول اس وقت اور 277 پودا آیا ہے۔ جی۔ اس وچ CMP2 نے تحت جناب دے اساں کول امرود آیا ہے۔ جی۔ نیمبو، خوبانی آئی، جی۔ آڑو آیا، انجیر آیا، لوکاٹ آیا۔ باقی تقریباً مکس پودے جڑا نا، اے سارے ہائی کوالٹی۔ جی، جی۔ تے اساں اپنے جتنے فارمر نا، جتنے مثلاً کہ سننے پے وے، انہیں اساں پیغام دینے آں، جی، کہ تساں نے کوئی پودے اجے باغاں نے وی اساں نے دفتر پے وے، تے پلیز موسم ٹھیک ہوئی گیا تے مہربانی کرو تے اپنے اپنے پودے گھنی جاؤ۔ اور مزید اساں اور ذمہ داریں یعنی کہ ریکویسٹ کرساں کہ اساں کول جڑے پودے آئے، تساں اساں نال تعاون کرو، تے انشاءاللہ پودا گارنٹی شدہ آیا، اس وچ کوئی فالٹ شالٹ نہیں۔ جی۔ اور موسم بھی ٹھیک ہوئی گیا، زمین کی بھی صحیح وتر آئی گیا کہ پودا صحیح تنصیب ہوئی سکنا اس وقت۔ ٹھیک، جلنے آں اندر، تساں کی دسنے آں، تے باقی جناب چوہدری اسحاق صاحب تساں کی خود آپو دسن کہ کیڑے کیڑے پودے انہاں کول موجود ہے۔ جی دسو نا کہ کیڑا کیڑا پودا تساں کول اتھا اس ٹائم موجود ہے؟ صاحب، یہ لوکاٹ ہے۔ جی۔ لوکاٹ۔ لوکاٹ، ٹھیک ہے، یہ پودے لوکاٹ نے ہوئی گئے۔ جی، یہ امرود آئی گیا۔ ٹھیک، یہ سارے امرود نے پودے۔ اس تو بعد یہ گاچھیاں جناب تکی سکنے نال ہی، یہ موجود۔ نیمبو ہے، تکو کتنا بہترین نیمبو ہے۔ ٹھیک، نیمبو۔ ٹھیک ہے۔ جی۔ اس تو بعد یہ میٹھا ہے اساں کول، میٹھا بھی اچھی کوالٹی پیا ہوا۔ جی۔ اور اس تو بعد یہ خوبانی ہے۔ خوبانی۔ خوبانی نال آڑو ہے۔ آڑو۔ آڑو اور اس تو بعد انجیر ہے۔ یہ انجیر ہے سارا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ بڑے اچھے پودے نے۔ اے پودے چیک کری کنو جناب اسحاق صاحب تساں کی بخوبی دسیا کہ کیڑے کیڑے پودے انہاں کول موجود ہے۔ ایک دفعہ تساں کی اوور آل انہاں نا ویو کرانے ہیں، باقی گاچھیاں وغیرہ بھی تکی سکنے ہو، اے بھی نال ہی انہاں نے گاچھیاں وچ موجود ہے پودے۔ تے اساں تساں کی ریکویسٹ کرساں کہ جنہاں پودے لانے، اے ٹائم بڑا مناسب آ، جس طریقے نال اگر تساں کی جناب اسحاق صاحب خود دسیا کہ اے دن بہتر ہے، بہترین ہے، کیونکہ بارشاں تو بعد اے دیہاڑے بالکل زبردست ہے۔ اگر انہاں دناں پودے لگن تے جلدی او پھٹی ایسن دوبارہ۔ او کیا دسنے ہو کہ مزید تساں اس کی بریف کرو، اگر انہاں دناں چ پودے لگنے۔ مزید اگر اے جناب جی اس وقت ان ٹائم اگر اے فارمر لائی اوڑے اپنی زمین وچ، جی، تے پودا صحیح جرمنیشن ہوئی جاسی، اسی تنصیب کری اوڑے۔ جی۔ تے انشاءاللہ پودا ضائع نہیں ہونا۔ ضائع نہیں ہونا۔ اور میں اپنے جتنے فارمر، میری بھائی بہنیں جتنے مثلاً کہ اے ویڈیو شیئر کرسن، جی، تے جناب والا میں انہیں التماس کرساں کہ اساں تعاون کرو، پودے محکمہ زراعت نال خریدو، تے، جی، اے تساں نی مہربانی ہے۔ ٹھیک ہے جناب، بہت شکریہ، بہت مہربانی۔ اب اساں گئے ساں محکمہ زراعت نے دفتر اچ، جناب اسحاق صاحب بلایا سی، اس نے حوالے نال تساں کی کوئی ویڈیو دسی۔ اس بعد جناب کوئی موٹر سائیکل نا کم کرانا سی، تے اتھا جناب دکان ہے چوہدری فیصل عرف رزقی، انہاں نی دکان پر موجود ہاں۔ تے اتھا جناب موٹر سائیکل نا تھوڑا جہا کم کراساں، تے انہاں نی دکان نا تھوڑا تساں کی ویو دساں، امید کرساں پسند ایسی۔ اساں اے موٹر سائیکل اج کو تھوڑا گڑبڑ کرنا سی، تے میں ٹائم کڈھی تے اس کی وی ٹھیک کرائی گھنا۔ تے بھائی ہور کم کرنے پے۔ اے جناب دکان چوہدری فیصل صاحب نی، چھترو بازار اچ۔ تے اس نا وی تساں کی ویو کرائی ہونے آں۔ اس تو پہلے تے میں اس دکان نی ویڈیو نہیں بنائی، تے کیونکہ اج تھوڑا جہا موٹر سائیکل نا وی کم کرانا سی، تے اس نے حوالے نال اتھے موجود ساں، تے تھوڑا جہا ویو تساں کی اے وی کرائی ہونے آں دکان نا وی، چوہدری فیصل صاحب نی۔ تے باقی جناب، اے کوئی چین نا کوئی مسئلہ ہے کافی زیادہ موٹر سائیکل کی، تے میں انہاں بھائی ہوراں آخیا کہ میں کی اے ٹھیک کری دیو۔ تے ہن کوئی اپنے کاریگری کرسن تے مینوں ٹھیک کری دیسن۔ جی بالکل، امید کرساں کہ اج نی اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اور اج نا اے ولاگ چھوٹا جہا ولاگ سی، اور اسے ولاگ وچ جناب ماڑے تکنے آلے سارے دوستاں بھیناں بھراواں کی ایک پیغام ہے ماڑی طرفوں، او اے آ کہ کل اگر 6 تاریخ کبڈی ہونی ہے جی سیاخ نے مقام اپر، تے اس کبڈی نے سارے مناظر بھی انشاءاللہ تساں کی ساڑے چینل نعمان شوکت ولاگ اپر ملسن۔ میں کنفرم کرساں کہ اگر 6 تاریخ کل کبڈی ہونی ہے تے انشاءاللہ ٹائم کڈھی تے میں جاساں، کبڈی نی کوریج کرساں اور اپنے تکنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھراواں کی بہتر تو بہتر طریقے نال کوریج کری تے دساں۔ تے اے ماڑی طرفوں تساں کی پیغام سی۔ باقی امید کرساں کہ اج نی چھوٹی جی کاوش تساں کی پسند آئی ہوسی ہے۔ تے کل انشاءاللہ ایک نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی، بشرط زندگی ملساں ایک نئی ویڈیو نال۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔